وش وانا عارفه. هذا وش بعد اللي في اذنك؟ كده التهاب في الاذن يا اخي عندي. التهاب، بسم الله عليك، بسم الله عليك. اشوف ايه، يبي له تنظيف، يبي له تنظيف. بعد بنروح دبي وما ادري وش، خلي العالم شو يقولون، يقولون وجيههم هذا لازم هذا. هات امش اشوف. عمل وش داخله. عمل وش دخله. اشوف، واحد، اثنين، ثلاثة، أربعة، أربعة. ها، بجيب زيادة من عنده. افتحها، افتحها، افتحها. ال White Shell اللي يساعدك على إزالة تصبغات ويساعدك على إزالة تقشير البشرة. تقشير بشرة، ويساعدك على التبييض. إزالة الشوائب. يساعدك على إزالة هذا. وترطيب البشرة. ويساعدك على ترطيب البشرة. وافتح. مش وقت اكشن خالص دلوقتي، اخلص يا اخوي. افتح، افتح، اشوف، اشوف. خلاص، ابتسم، ابتسم. بنروح دبي وبتشوف عقارات. انا متضايق، بتفتح، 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 اسكت. اشوف، اشوف، اشوف. خل هالوجه هذا نسنعه. اشوف. بالراحة، بالراحة. اشوف. وكلهولي. اشوف، ابي رقيه. شنو رقيه؟ تخق. اخويا. هذا. هي خرجه من غير حاجة. هذا كريم يا جماعة الخير، تحطه على المغسلة، تحطه عند دورة المياه قبل ما تتروش ب10 دقائق، بس ب10 دقائق. حطه على وجهك وافرك بهذه الطريقة لمدة شنو؟ دقيقة. لمدة دقيقة بس، بشكل دائري لمدة دقيقة، وبعدها طال عمرك اتركه لمدة 10 دقائق بس. بعدين اذا تبي تدخل تتروش ادخل. طبعا مو شرط تتروش، بس نقول لو تحطه مثلا على المغسلة، تحطه فوق تروشك. النساء والرجال، وطبعا النساء كلهم يخبرونه. انا اول مرة اعلنت عنه هذا، انا اول مرة اشوفه، لكن ولا حرمه ولا احد من اهلي الا ما يعرفه. يعرفونهم، بس احنا جديد علينا، احنا رجال، فاحنا لازم نظبط الامور ونخلي رقيه شنو؟ نخلي رقيه. افرك، افرك، افرك. خلي رقيه تخق. الحين تتركها لمدة 10 دقائق يجف إلى، وبعدين تغسله بماي دافي وخذ النتيجة.